دیر دا قدر وڑ دا رمضان میاش دا دا غادا نزول دا فا قرآن میاش دا دا غادا نزول دا فا قرآن میاش دا دیر دا قدر وڑ دا رمضان میاش دا دا غادا نزول دا فا قرآن میاش دا دا غادا نزول دا فا قرآن میاش دا دا غادا تخصیص شوی عبادت تا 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 دا دا د رحمتونو د باران میاش دا دا غادا نزول د فا قرآن میاش دا دا غادا نزول د فا قرآن میاش دا دیر د قدر وړ د رمضان میاش دا دا غادا نزول د فا قرآن میاش دا دا غادا نزول د فا قرآن میاش دا غیق کی برکات فیوزات لری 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 دا د ثوابونو او احسان میاش دا دا غادا نزول د فا قرآن میاش دا دا غادا نزول د فا قرآن میاش دا دا د ثوابونو او احسان میاش دا دا غادا نزول د فا قرآن میاش دا دا غادا نزول د فا قرآن میاش دا دیر د قدر وړ د رمضان میاش دا دا غادا نزول د فا قرآن میاش دا دا غادا نزول د فا قرآن میاش دا اوکڑا تراویح قیام اللیل پکی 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 اوکڑا تلاوت عظیم الشان میاش دا دا غادا نزول د فا قرآن میاش دا اوکڑا تلاوت عظیم الشان میاش دا دا غادا نزول د فا قرآن میاش دا دا غادا نزول د فا قرآن میاش دا دیر د قدر وړ د رمضان میاش دا د غادا نزول د فا قرآن میاش دا د غادا نزول د فا قرآن میاش دا هر یو روژه ماته وی اختر اختر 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 دا د معافی او د غفران میاش دا دا غادا نزول د فا قرآن میاش دا دا د معافی او د غفران میاش دا دا غادا نزول د فا قرآن میاش دا دا غادا نزول د فا قرآن میاش دا دیر د قدر وړ د رمضان میاش دا دا غادا نزول د فا قرآن میاش دا دا غادا نزول د فا قرآن میاش دا شپالری د قدر عرفالری شپالری د قدر عرفالری شپالری د قدر عرفالری
شپالری دا قدر عرافا لری دا دا جوندی پالو مسلمان میاشدا دا غادا نزول دا پا قرآن میاشدا دا دا جوندی پالو مسلمان میاشدا دا غادا نزول دا پا قرآن میاشدا دا غادا نزول دا پا قرآن میاشدا دیر دا قدر وڑ دا رمضان میاشدا دا غادا نزول دا پا قرآن میاشدا دا غادا نزول دا پا قرآن میاشدا فام درنا خفا نشی بهجافام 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 دیکھ دار زاد پاک سبحان میاشدا دا غادا نزول دا پاک قرآن میاشدا دیکھ دار زاد پاک سبحان میاشدا دا غادا نزول دا پاک قرآن میاشدا دا غادا نزول دا پاک قرآن میاشدا دیر دا قدر وڑ دا رمضان میاشدا دا غادا نزول دا پا قرآن میاشدا دا غادا نزول دا پا قرآن میاشدا دا غادا نزول دا پا قرآن میاشدا